هدان قف اسحابتي اللي كم دا وحودها جاك قف وينها تاي برادا عن كو عشتو دا وحان فنارد ناسي من دركنا ناسيبي سو قواني ماما فعلا أبا جاي ما انت وحا أدس اللي سيد ويل كادن واسمينا ما انت مالنا أين أدب أبا جاي كشلاينس يعني ولا لما لوغ نوك ولا هاللي هدان بقلالك إداوونا هالخلق ما انت فيري ميدان كو شيغا قف والبق وحو كودا قنياي روح صاحب ليه فعلا حقا قال الله يا علمي علمي وويل ولا كي الصوماليه كلمه وكذا اللايف كان حدا يجرى وكذا باب جاي بلو ميك اب ايا كج على ذي وكاهل هو كان علمي وكان كرا بلو ميك اب انه ادي كج على ذي توصل صاحب لان كنت ولي انا مع صوره كل انت هذا كان مس اي حتى هذا كان كل مس وحق قلت يعني ويلكس ولا كيكا وحن جعل هاي سيدي كان آدم كو دخمان رجع إنو دخمه باب جاي حقيقة الكلام ده وهاي ما أنت اوكي باب جاي رموت هذا قبت سمسم يبل إسار إسار أودات وعلمي هرت هذا كوني كي ويل كذا وحلاقيه موبايل خوين هذا إنو كد حاس كذا موبايل كذا إنو كداونا لقيه أصلاً علية أبا وح وناكسن أي علمي فرا هو إذا حاس أقرب ترتي أصلاً كوني كنا مفهوم أصلاً ما أنت wax alaalo wuxuu ku dhaa baabijay ninka duu ku dhaa baabijay daas garee u dhaa marka waxyaabaha aan ka hadlay waxa waa game inta la saaran yahay baabijay qofa giftigiis ku galay gifti uu ku galay waxa waa sharaf iyo izzi iyo dadnimo uu ku hayo soma laakiin maanta haddaan promote gareyno haddaan taageerno oo aan maanta wixii shalay la sameynay aan maanta sameyno wallahi billahi naftayda iyo naftaada iyo dadka daawanay halaaga ku socona darina waxaan arkaynaa qof darka intuu soo dhigtay life soor istaagay caadi laga dhigaay waayo anaga garbeena malaa'iga saaran ilaaha na daawda ilaahay ruuxi ka xishoon waayna baabijay adiga kaa maxishoona baabijay maanta haddii fani laga dhigo fani haddii laga dhigo baabijay waa i baashaalisi baabijay waa ii kala kicisi baabijay waa ku jeclahay baabijay blue make up waa ku jecel haddii majaajilo laga dhigo darina wiilkaada wuxuu ku leeyahay aabba ninka dariska ku jecel muhiimada aan ka hadleyno waxa waay game waa dheela laakiin dhaqankeena iyo diinteena yaanan ku xadgudbin baabijay ani muhiimada aan ka hadla waay shaksiyadiisa personality ataa kuma sameynin shaksiyadiisa kuma xadgudbin laakiin dhaqankiisa haddaan leeyahay cilmi dhaqankiisa ma wanaagsana boqolaal mi daawanayso ilaahayow lixda boqol oo kun oo aan haysto kulleabay falowgiga casaan waxaan ka jeclaa rabbi subxaana watacaala inaa u dhawaado cilmi dhaqankiisa ma fiican laakiin hadduu isku day oo ilaahay firi laa taqnadu min raxmat illahi allah naxariista ilaahay kaaga ma quusto walaalkayga dhaqan wanaagsan firi abkuu doono ha sheegto adduunku waxaan kaga duwannahay soomaalinimo iyo dhaqankeena suuban nebi maxamed sala allahu caleyhi wasalam dhaqankiisa haddaan ku dayan waayo iridaan ka dhacna baabajay midda kalena waa kuu sheega maanta aniga baabajay haddaad idhaahda jaag ma kula ciyaaray you have your own freedom xuriyaddaada leeda maanta qofkii igu galay baabajay haddaad dhaqankaada ani ka heli waayo oo aan ku dhaha baabajay kulama ciyaaraay xuriyada u leh xuriyadda giftiga lay gadaay rasaq ilaahay ku qor baabajay cid ka celin karta male walaalkayga cilmi geem qurux badan dadnimo islaamnimo ay ku dheertay fiiri maanta adiga markuu kaa hadlayay iyo lifeku markuu saarnaa cilmi isku dhaqan ma ahayn baabajay markuu lifeka cilmi saarna wuxuu u hadlayay sida uu ragga u hadlo lifeka markuu saarnaa ina dhaqanka luu isticmaalay waxaan ka hadlayay waxa waaye shaksiyadiisa ma nacbani laakiin dhaqankiisa cilmi dhaqan wanaagsan maaha laakiin qof walaalahaada dadkii giftiga kuu gadaay iyo falowgiyaa laga ceshanin ribod yaa lagu dhihin falowgiyaa hadda dad kuwan ka mid ah waxay iisoo qorooyin calanka khaniisinta iisoo dirooy maxay ka wadaan maxay ka wadaan qaara iisoo diray sabirka waxa laga wada macnaheeda ma taqay to promote in la dhiirigeliyo marka cilmi walaalkay ani raganimadaada iyo dignitigaada kuma xadgudbaay laakiin haddaan ku leeyahay hadhow aan ku leeyahay cilmi dhaqankaada ma wanaagsana baabajay adigana haddaad raalli ka noqotid cilmi dhaqankiisa leeda ani walaalkay aan jeclaa war sunaa kaa muuqata garaa kaa muuqata baabajay maanta wiilkaada mobeelka hooyadaada xaaska aa qabtid mobeelkeeda hadduu kaa daawanay aabbeyga maanta cilmi wuxuu ku yiri blue make up oo soomaaliya oo dhan ay taqaana blue make up aad jeclaaday wuu ka helay qurux gudiigle xabadkiisaan jeclahay lugihiisaan jeclahay baabajay numberkiisa si
ولا دخل صوماليات معان أيوب كارلو وانقرسن لا دخل صوماليات دخل روح إسلام وكلك من معان سؤال ويدي سباب جاي ها إن كيرن سؤال ويدي سو عاتري أيوب كارلو يا جعلان له يا جعلان له أيوب كارلو جعلان له وانقرسن لا دخل صوماليات متى دخل إسلام نم متى خديك لنمبر كيس سيل عيان كوسو درا حبت كيسان كهلك لوجيسان كهلك دخل صومالي متى ولا كي دخل إسلام نم متى هذا نرجع ما أنت حاس قب عرور له الما هيست ما أنت إني لقولها باب جاي بلو ميك أبا خد على هذا بلو ميك أبا خد جورنا إني لقولها شرف ما كنت باب جاي وليجا جيفتي فلو شخصية على سير باب جاي واجري دونتا أنا كان واجري دونا أنت إدار دونتا واجري دونا لكن يوم لا ينفع مالا ولا بنون أي جري دونت مالن لس حسابنا وليجا راليها كنخونين وح إلهي راليك كنخونين ما أنت جفتي علمي علمي إني كذي سما أنت دي جفتي لغو قلو جفتي جس حلال كوما وايو جفتي عن كارلا تن جفتي ما كان كارلا جفتي مركي لغو قل نبيك صدق هذا ما قارن جرين لكن جفتي هو قارن جرين خوف ولا كذا ما أنت جفتي أنت سوور عب ما أنا حرام موارد لكن ويجا كهلس ببجي جفت أنا واهلا هذا كان واهشة ولي قاعد ولا الكين أنا كسوة معلم مكان أنا صدق سنة بربر كجرني بابجي صدق سنة بربر كجرني قف أين هاي أم قف على الحمان هاي أم قف لابتي سك عضي هدان أرجن أنا كان كهلا إيموشنال نخونا دريكي وسبيلا لكن بابجي ولا الكين علمي هدو ولا يصير هذا كان بابجي هذا كان داونا مرك خير لهجة مرك بدشيت بابجي معكوا ولا مع سمين سام علمنا بوسك عديك أكتر تاني تاني. باب جاي علمي والدلة سهاد ودلة سيدا روح إسلام أو قربي سملاك صارت ودلة. لكن باب جاي ما أنت هادو علمي سيدي شل وكل دلة هادو عاو دلة. باب جاي على إلهي أياك خود على أياك كحن قف ولا كان. أوكي. أوكي غير هرت غير لابسيو. سوق رح بدنا أوضح شيء وحياة وبدنا نقع فانسين وأنا فانسيسي. حليل أغلي أبي كان مقام حلقية وورا الكائن وكجرب تغير أديك أسيس وحلقية ونرش إن أي ونادس أنا هذا كذا مديدا علمي أنا مركي أوده هاي إن بلوك ما كبا كهلو ونا بجيو كسلعة هبين ويلا وذا عيارة إن ويلا أفكو كريسي أصير أنا مش فوق الصوم قلي كو طلبات علمي هدي أولي يه دكان كهذا أنا جان تشي أنا ما بعمق أرجع أنا ما بقوس ما يجو أنا هدي أنا أسكت دينو وكبدل كنا وحنا كبدل كشخصيات ولا عيارة سيد عنك وكله إن وحياه وأنت بدل أصلاً أنا قفلو أنا وأنا قاعد لو استأجر نيكي أنا قاعد ما قاعد أفكر وقريه وكاره قلنا كوني كوجا سحب كيجا أنا بدل أسيسي يوتيوب كيجا حارض حن كوجا ركون شاب قال ده والغوص مينا أيسه مسي العقلان يوسه مسي العق إيجا حيرا المال أيسه فوزي سي وح بدل أنا قاعد حالد ده إيه حنت أنا قرب وياك بسيس وتقرب أوصي أنت وح أيقة بتقف أيقة تدوي ده مرت مصارة فانتي وح هذا أنا قاب كات يوسه كتبه وبدل كنا علم مركان العيار أيو إن أنك ديدي إن أونيكيو قابك وكرت مرك وحياه هذا الأمر قفلين سوق هذا إنك عليو عسكر لو حوش جبو قابك لو أنا وش عتره علم أنا جواصمين كرنا ما دي دنيتها وكاكاتي مت وكاكاتي سعب كيجا وكاكاتي باب جاي مرك مدام كويتنا وحياته فيري باب جاي علم مرك الإليس أنت وبرا هذا جفت الوجرا واي أصير جفت الوجرا واي شخصية دي سا أي واحد كده جان دخن كيس مفهوم باب جاي ما تعني هذا سوق له أو أن دخن هذا الجلسن دخن أنا ونكسلين بخلالكم أنا قف داونا إسمان تدخل كير وحكي بدل ما أنت وحنا غنا شخص وبهدل لنا سوشيال ميديا عداني فيري بابجي لايف كمركز سارنت ومن كري أو شو وادي كري وآموسي كري بابجي ما أنت قد كوجير الصقة حقوق عليهم وادي كري ده بدل علم فكر كيس كسور جيدنا ويجرين لكن أنا محاور تاينا بابجي أنا بقول في بقول سومالي هتان أنا بقول كي بقول إسلام أنا أنت سالك إيمانا بابجي بقول كي بقول ده إسلام إنا ناني أيها لقيت إيمانا قبلها وحارك يا سفير قبلها حتى يجروا حيجعلين خوف كأي إياك خيرا أنا قبل ما حسابنا ويا قبل الله يفكين تسوكر تبعيد على جاك خنيس ويا جا ما حكمين ويا قبل مروا يقول لا لتي مروا يقول لحظة مرنا عاوني ده نمي دميرك هاي باند تاب أنا من سفيان انت خوفك خنيس اسبير خوفك خنيس ايسو قر والله ان انا كعناق صوتا كعناق وعو هيس اوين مسكح حديث وحي امن سنت ايسو قر عيب ماتا ادونك وحجر وعلى داي فريدم اوف اوبينيون اند فريدم اوف سبيتش خوفك اركتيس انو حر واد
فكر كيسن وحروان بابا جاي لايف كمركا سارنت إن بابا جاي لغوطها إن بلومي كابا كاهلا بابا جاي واخو جعلاي بابا جاي وإبا شالسي بابا جاي نو نوكي بابا جاي قلبي هذا كهذا الإله قد دالعناي مكورا حيساني ما هي هرتا إن إريدا قاعد وحادا كورا حيساني بابا جاي مرك واقص بنتاي أنا عم كودي دناي قلبي إنا كمولات بابا جاي بابا جاي قفك بن آدن كاللي حادكي سادو دميستريا هاي وقلبي كنولين وعريان لكن خوفك قلبي كنولي أدوك كان أخلاق ذو ونكسن وضمير كونكسن مرك أنا بابي جي وعم قلها سنة دي أكو سارن كوفيد دي أكو سارن لايف سوكل إسكب باشال لكن بابي جي ولي قال شخصية دار يا بيرسونال تأثر ما تعاو لح بقول يو حي وحنا عفرت إيش نقول والله بالله طلع دقيقة عشته أو حق إلهي أن أقوله أنا وحن كتش على إلهي أن أقوله أنا فيري إلهي بلنقاتك وبلنقاتي وحاكم من ده مال والبقات كنوش أنا أكو أرزاقي مال والبقات كنوش أنا أكو أرزاقي رزقي أنا وحن كوسو مرنا مال أذن فيلي إلهي أكو بلنقات طبعا مرك إلهي بلنقاتك ساعك قالسا قفت له صوته مرك أنا ولكي وحن قولي له علمي لقل هدو إلهي قابك عدد من طبعا كفر مجاجلي قراحي هذا لا كفتن اسكسوكلي لكن هذا لا حق هذا الشخصيه هذا اللي تقول باب جاي معانو باب جاي وابا شالسي باب جاي ابو هذا الجرع سن ما باب جاي هذا الجرع سن وعلى دا عدك انه كهلسين هذا الجرع سن لا باب جاي دغس دا وعي سو قرو علمي هذا الكيسا جرع سن هذا الجرع سن وعلى دا قف خاب وهذا الان عرب وكهاد لا جلع لا لكن باب جاي بلو ميك ابو كورسرو باب جاي واكو جعلاي باب جاي أيوب كارلان قرصلا باب جاي حمد كخروح كديقلي لوغي سالكالي هذا الجيل عصمان برادي